اے درگت ءَ مئے گونا پی ڈی ایم اے ڈائریکٹر ریلیف عطا اللہ مینگل صاحب گوما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ پیسرا چہ ترا اے زانگ لوٹی کہ انوں پی ڈی ایم اے کہ کجام کجام متاثرہ علاقہ بلوچستان ءَ اودا یہ ریلیف کار انگتک جاری ایں اور کجام علاقہ اودا ریلیف کار سرجم کنگ بوتگ؟ اے وقت بلوچستان ءِ تقریباً نصیر آباد ڈویژن پورا اور ایشی علاوہ سبی لاتین علاقہ ءِ لیڑی آدا ریلیف ءِ کار شروع یا اور لسبیلہ ڈسٹرکٹ ءَ۔ باقی دگہ علاقہ آنی تہ کوئٹہ ءِ تہ کمے کار بئیگ ءَ، یا قلعہ سیف اللہ ءِ نوشکی، دگہ علاقہ آنی تہ ریلیف ءِ کار اے وقت ءَ ختم بوتا۔ نوں ڈیٹیل اسسمنٹ شروع ہے اور یہ ڈیٹیل اسسمنٹ پڑا ایشی ریہیبلیٹیشن شروع بئیگ ءَ۔ اچھا۔ اچھا واجہ، انچو کہ مئے کرا رپورٹ ہم دیما پیداک آں بازیں علاقیاں چی، بلے انوں چو کہ مئے رپورٹرے گونا گپ ءُ حال بیگ ءَ نصیر آباد ءَ کہ اودا استی اور آپ انگتک کشگ ءَ نہ بوتگ اور این ریلیف ہم سر نہ بوگ ءَ، یک شریں استی جوانیں گامگیجی زورگ نہ بوگ ءَ پی ڈی ایم اے نیمگا چی متاثرین ءِ گوشگی۔ تو آئی ءِ چے وجوہات بیت کننت؟ چیا کہ روڈ ہم، روڈ ءِ کنیکٹیویٹی ہم نہ بوگ ءِ وجہ چی مشکلات شمارا دیما کاینت، وجہ چی بیت کن؟ ادا بالکل روڈ ءِ مشکلات است، تننگہ روڈ بند کلیئر نہ، عارضی طور پر جوڑ بو۔ روڈ پدا زی واپس روڈ بند بوت، تننگہ بند، مسافر پستگ انت، مسافر ءَ ضلع انتظامیہ خوراک چیز دئیگ ءَ۔ باقی نصیر آباد ڈویژن ءَ ما کہ سکھر ءَ بیس جوڑ کرت، اودا تقریباً ہما 10,000 فیملیز آں نصیر آباد ڈویژن ءَ خوراک داتن اور تقریباً 8,000 خیمہ داتن۔ ایشی علاوہ نون ہیلی سروس ءِ تہ ڈیلی ہیلی رہگ ءَ، خوراک دئیگ ءَ، نصیر آباد ڈویژن ءَ روزانہ دو ہیلی کوئٹہ ءَ بال کننت و ہمودا دئیگ انت نصیر آباد ڈویژن ءَ۔ نصیر آباد ڈویژن ءَ اے وقت ءَ مئے تقریباً دو کیمپ اسٹیبلش بوتا۔ کیمپ یک اوستہ محمد ءَ، دومی صحبت پور ءَ۔ اے وقت ءَ نصیر آباد ڈویژن ءِ تمام علاقہ آں تہ ایکسیس است بائی روڈ۔ ہچ وڑیں علاقہ نہ کہ بند بی۔ اچھا، واجہ ترا چی زانگ لوٹی، انچو کہ مزنیں یک جیڑہ دیما پیداکیں متاثرین ءِ کہ آیانی ریہیبلیٹیشن واپس مستقل بحالی ءِ واسطہ، تو بحالی ءِ واسطہ شما چی وڑیں گامگیجی زورگ ءَ؟ آیا کوئی خیمہ بستی شما جوڑ کتا؟ اگاں کتا ہم، شی دومی مرحلہ چی بوت کنتی کہ آیانی واپس استی مستقل ریہیبلیٹیشن کنگ بہ بنتی، آیانی مکانات جوڑ کنگ بہ بنت؟ ایشی خاطر ءَ ہمے وزیر اعظم وت اعلان کرتگ کہ فی گھرانہ 5 لکھ روپے دئیں اور اے وقت ءَ جوائنٹ اسسمنٹ شروع، اسسمنٹ ہر علاقہ ڈپٹی کمشنر کہ آ ڈی ڈی ایم اے چیئرمین یا اسسمنٹ کمیٹی چیئرمین، اے تہ آ دگہ ایشانی تہ پاک فوج یا آرمی یا ایف سی یک مردم است، یک پی ڈی ایم اے نمائندہ است، یک این ڈی ایم اے نمائندہ است۔ ایشی علاوہ تمام لا اینڈ ڈپارٹمنٹ سے آفیسر کہ ضلع ءِ تہ نشتگ انت، آئی تہ چہ سی اینڈ ڈبلیو بی، اریگیشن ءِ، ایگریکلچر ءِ، لائیو اسٹاک ءِ، اے مچ ایشی ممبر انت۔ تو ایشی جوائنٹ سروے بئیگ ءَ، جوائنٹ سروے ءَ پدا کہ ریہیبلیٹیشن کمپلیٹ بو، پدا ایشی باقاعدہ ہاؤس ڈیمیجز ءِ خاطر ہما اعلان بوتا، پرائم منسٹر گوتا کہ ہر کس گس پورا کپتا تو آوانی 5 لکھ دئین، ہر کس پارشلی کپتا یا چار دیوار آوانی 2 لکھ دئین۔ ٹھیک۔ انچو کہ واجہ، وزیر اعظم صاحبہ ہم وتی دور ءَ بلوچستان ءِ واسطہ 10 ارب ءِ جار جتگ ات، تو آیا اے زر شمارا رستگاں یا کہ یوٹیلائز کنگ بوگ ءَ آں؟ نہ، ایشا اے فی الحال تو نہ رستگ کہ اے ریہیبلیٹیشن خاطر ءَ۔ اے وقت تقریباً بلوچستان ءِ ہمے کہ مردم کہ فوت بوتگ انت، ایشان گورنمنٹ آف بلوچستان یا صوبائی حکومت یا مرکزی حکومت 10 10 لکھ داتگ انت، ہر مردم ءَ 10 لکھ صوبائی حکومت اور 10 لکھ مرکزی حکومت۔ ایشان خاطر اے وقت 56 کروڑ روپے تقسیم بوتگ اور ہمے ڈیزیزڈ آنے کہ ہمے فوت بوتگ، ایشان مچانی رستہ۔ واجہ انچو کہ تو وت گوشگ ءَ ات کہ ہمایانی جو بیرانی درگت ءَ بوتگ ات تو آیاں اے زر رستگاں، آیا کہ اے زر درستیں بلوچستان ءِ جو ہمینچو متاثراں آیانی شریں ڈیٹا ءِ گونا آیاں سر کنگ بوتگاں یا انگت ءَ متاثرینانی لہتے تعداد پش کپتہ؟ بالکل، ایشانی تقریباً 263 یا 64 انت ٹوٹل، اور ایشانی 238 ءَ رستہ۔ دگرانی کمے، دگرانی دگہ چیز نہ، لہتے نام و پسان نامانی کمے نادرا ویریفیکیشن لوٹی اور پیسہ ایر انت تاوان رسی، لیکن ہر کس ءَ رستہ بالکل ٹرانسپیرنٹ طریقہ ءَ تا آوان وتی اکاؤنٹ ءَ جمع بوتا اور وت پیسہ ڈرا کننت، 100 فیصد آوان رستہ۔ ٹھیک واجہ، باز باز منتوار وش نیوز ءَ گوں گپ ءُ حال کنگا۔ عطا اللہ مینگل صاحب، ڈائریکٹر ریلیف، مئے گونا گپ ءُ حال کنگا پی ڈی ایم اے کہ آئی حوالے چہ گوشگا کہ ما بلوچستان ءِ بازیں متاثرہ علاقیاں شتگے اور بازیں استی علاقیاں کہ اودا روڈ ءِ کنیکٹیویٹی نہ بوگ ءِ وجہ ءَ چہ استیں مئے کار کمو باز مشکلات دیما پیداکیں، بلے ما کوشش کنگ ءَ کہ متاثرہ علاقیاں سر بہ بئیں اور اودا مردمان ریلیف کنگ بہ بیتیں۔ اور دومی نیمگا یہ چونکہ گوشت کہ بلوچستان ءَ چونکہ وفاقی حکومت ءِ نیمگا چہ، صوبائی حکومت ءِ نیمگا چہ اعلانات کنگ بوتگاں متاثرینانی کہ اے جو انوگیں ہور و ہارا ہما مردمانی کہ بیرانی بوتگ، آیانا استی جو زر ءِ جار جنگ بوتگ، اشی ءِ استی بازیں مردمانی تہا زر تقسیم کنگ بوتگ و بازیں مردم پش کپتگاں، صرف آیانی نام ءِ درست پجار ءِ واسطہ کہ آ نادرہ ءِ نیمگا چہ کنگا چہ پد آیانا ہم سر بینت۔ نوں دیمتریں حالاں دلگوش کنیں۔